وين اليانوية يلتحملون وما حد سولف وقال ترحون. روح ويا الضعن شالت يهالينا، حتى اللي يرضع وياكم مركبين. خبر شني يا سكنة ما تقولي؟ سولفي لي سكينة شنو الأخبار؟ قالت لها ما عندي أخبار، روحي للحسين، الأخبار عند أبوي. اتجهت إلى سيد الشهداء تقول لأبويا شنو السالفة يا أبويا علموني، ركبت خواتي وما تركبون، نيتكم اظل بس لا تخلوني، وكلكم قمت اشوف انكم تودعوني. يا اللي يجيني يشبقني ويودعني ابويا حسين، جنا وداعكم وياي خير وداع، حلم الفرح جنا بهالموادع ضاع. انا شفيت بهالغريب اطباع موش اطباع، اصيح على الاهل ما كان يسمعوني. وبعد يا العليلة شنو شفتي؟ كلها شدت وركبت محاملها، وانا جويعده وبعين اصد ليه تسيل العين، بويا حسين بويا حسين. إلى أن سار الظعن وابتعد عنها، عادت إلى أم البنين. شما كور غراض وقلت ياخذني، أشوف عن خوات الأب يعزلني، أنا جما أصعد وياهن كظن نزلني، وعلى درب السفر ما حد يدليني. قالت لها ام البنين انت ما رحتي مو شفت حاجات صاحج؟ قالت لها لا، ولن صاحني وحسبته ياخذني، اشوف الابو يحبني ويودعني، انا تشلبت بيه وبالدمع ردني، يا ابويا عن خواتي لا تفرقني. هكذا بقيت وحيدة في الدار، عيني على الدرب وانتظر جيتي، كنا غريبة ومو بنيتهم، فيتهم علي ايش كبر فيت، اهلي اهل بالسفر ما عادوا علي. هناك واذا تجيها الاخبار يا فاطمة ترضى عن الحسين رجع الى المدينة، سمعت رده وقلت يا هلا وحياهم، القلب قبل الجدم فز وتلقاهم، اعاين شور رقية ما جت وياهم، اخاف ويا الوغن تمشي بتوالي. نظرت واذا مو بس رقية ما هي، لا الحسين ولا الاكبر ولا بني هاشم، رجعوا لا ابو الضعن لا خوان، لا رجعوا عمامي وتبكي النسوان، ولا الاكبر خي ولا قمر عدنا، بس رد العلي الضيم غالي. وبعد يا العليلة شنو شفتي مولاتي؟ قالت عاين للمرة تشيل النسوان، ضعيفة وخاوية ومتغيرة الوان. اي والله معون هذه عرفتوها، معون هاي. اعاين للمرة تشيل النسوان، ضعيفة وخاوية ومتغيرة الوان، شافتني وبكت والدمع كان غدرة، تقل راح ابوك نقعد فيه. منو انتي؟ تقول لي اللي ابوك راح. قالت لها بنية ما عرفت زينب؟ انا زينب يا عم ما عرفتوني، غيرتني المصايب يا ابو عيوني، كنت اتمنى ويا حسين دفنوني، بعد شل بحياتي وكل الماء. وقعت فاطمة على الأرض منادية وابتاه وحسينا وويرتاه. عم زينب وين عم العباس؟ وين ابوي الحسين؟ وين اخوي الاكبر؟ وين بني هاشم؟ زينب قالت لها بني فاطمة الكل مضى شهيدا، ابوك الحسين بسيوفهم قتلوه، بخيولهم سحقوه. وقعت على الارض باكية منادية وغربته وضيعته، ابويا طويل اشوف غيبتك جنا طويل، ويا والولا ثجيلة والولا ثجيلة ولا عليك والولا ثجيل، بويا ما نمت ليلة ما نمت ليلة، من يوم اللي رحت ما نمت ليلة. ليش يا فاطمة؟ تقول له ما هومت عيني بالنوم أبدا، أنا كل ما أقلهن نعما يا عيوني أحس بالطيب كأنكم تحاجون، والله الضيعوني الضيعوني أنا يبكي على أهل الضيعوني، ما ودعوني راحوا ما ودعوني، والله ما يجوني ما يجوني، قالوا نجيك وما يجوني، يعمل عيوني على فراقهم يعمل عيوني. زينب تصبر عليها، قالت لها عم زينب ابوي الحسين كله حنان، ايش وصاك يا زينب؟ ايش قال لك؟ سلمي لي على فاطمه، بلغيها الوصيه. زينب قالت لها عمه وانا هذا الهاضمني ابوك ما ودعته، طلعت له لقيته جثه ملقى على الارض. قلها عمه من يته من يته يوم اللي قربت مني، والله ودعته ودعته، انا لا شفت ابوك ودعت، والله شنو وصيته ولا قال لي شنو وصيت، وغمضته انا لا شفت عينه وغمضت. تقول الرواية الإمام. الامام زين العابدين دخل للدار، لقى زينب تبكي وفاطمة تبكي، قعد يصبر عليهن وقام يبكي ويا زينب. زينب تقول له انت اللي تصبر علينا وهسه تبكي يا زين العباد. يقلها وذكرناهم، شفنا الدار وحشة وذكرنا قعدة الحلوة عم ما نساهم، ترى قلبي الحنين ما نسى.